بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدرك. الله سبحانه وتعالى ഈ മഹത്തായ മജ്ലിസ് അവന്റെ പൊരുത്തത്തിലായി നമ്മിൽ നിന്നും കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. സയ്യിദുൽ വജൂദ് ആരംഭപ്പൂവായ മുത്ത് ഹബീബ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ജന്മം കൊണ്ട് അനുഗ്രഹീതമായ പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസത്തിൽ മുത്ത് ഹബീബിനെ സ്നേഹിച്ചുകൊണ്ട് അവിടുത്തെ പൊരുത്തം പ്രതീക്ഷിച്ചുകൊണ്ട് അവിടത്തെ കൊണ്ട് ദുനിയാവും ആഖിറവും നന്നായി കിട്ടണമെന്ന് നല്ല നിയത്തോടുകൂടെ ഈ മുത്തബറക്കായ സദസ്സിൽ ഒരുമിച്ചു കൂടിയവരാണ് നമ്മൾ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ യഥാർത്ഥ മുഹബ്ബീങ്ങളിൽ ആശിഖീങ്ങളിൽ അല്ലാഹു നമ്മെ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. അവിടുത്തെ തിരുനോട്ടം കൊണ്ട് അവിടുത്തെ സാന്നിധ്യം കൊണ്ട് ഈ മജ്ലിസിനെ അല്ലാഹു അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. അവിടുത്തെ ഇഷ്ഖിലായി ജീവിച്ച് ഇഷ്ഖിലായി മരിച്ച് നാളെ സ്വർഗീയ ലോകത്ത് പുന്നാര ഹബീബ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോടൊപ്പം അല്ലാഹു നമ്മെ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരട്ടെ. നമ്മിൽ നിന്ന് മരണപ്പെട്ടുപോയ മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങൾക്കും മുഅ്മിനാത്തുകൾക്കും അല്ലാഹു മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും പ്രദാനം ചെയ്യട്ടെ. ആമീൻ എന്ന് ദുആ ചെയ്ത് ഇനി ഒരു പ്രസംഗത്തിന്റെ ആവശ്യമില്ല. പ്രിയപ്പെട്ട സുഹൃത്ത് മസ്ഊദ് സഖാഫിയുടെ പ്രൗഢമായ പ്രഭാഷണം നമ്മൾ കേട്ടു. അല്ലാഹു അവർ പറഞ്ഞതും കേട്ടതും സ്വാലിഹായ അമലായി നമ്മിൽ നിന്ന് കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. ഞങ്ങൾക്കും 12:30 ട്രെയിൻ ഉണ്ട്, തിരിച്ചു പോകാനുള്ള ട്രെയിൻ. അപ്പൊ കുറഞ്ഞ സമയം നമുക്ക് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ മദഹ് കീർത്തനങ്ങൾ പാടിപ്പറഞ്ഞ് മഹാന്മാരായ സാദാത്തുക്കൾ നമുക്ക് വേണ്ടി ദുആരക്കും. ഈ നാടും ഈ സ്ഥാപനവും വളരെ പ്രസിദ്ധമാണ്. അൽഹംദുലില്ലാഹ്, ഉജ്രത്തങ്ങൾ അവരുമായി കൂടുതൽ എനിക്ക് ബന്ധമില്ല. എന്നാലും സോഷ്യൽ മീഡിയയിലൂടെ തങ്ങളെയും അതുപോലത്തെ തങ്ങളുടെ പ്രവർത്തനങ്ങളൊക്കെ എപ്പോഴും കാണുന്നവനാണ്. അൽഹംദുലില്ലാഹ്, ജീവകാരുണ്യ പ്രവർത്തന രംഗത്ത് അൽഹംദുലില്ലാഹ് മഹാനായ സയ്യിദവർഗൽ ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്ന സേവനം വളരെ വലുതാണ്. ഒരുപാട് പാവങ്ങൾക്ക് അത്താണിയായി ഈ സ്ഥാപനവും മഹാനായ സയ്യിദവർഗം മാറിയിരിക്കുകയാണ്. ലക്ഷക്കണക്കിന് സാന്ത്വന പ്രവർത്തനമാണ് മഹാനവർഗളുടെ നേതൃത്വത്തിൽ നടക്കുന്നത്. തങ്ങളുപ്പാപ്പാന്റെ അവരുടെ ഉപ്പാപ്പയായ സയ്യിദുന റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ ഏറ്റവും ഇഷ്ടപ്പെട്ട ഒരു അമലാണ് സാന്ത്വന പ്രവർത്തനം. അത് പേരക്കുട്ടി ഏറ്റെടുത്ത് അൽഹംദുലില്ലാഹ് ഓരോ മാസവും ഇവിടെ ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്ന സാന്ത്വന പ്രവർത്തനങ്ങൾ പലപ്പോഴും അത് കാണാനും മനസ്സിലാക്കാനും സാധിച്ചിട്ടുണ്ട്. അൽഹംദുലില്ലാഹ് തങ്ങളുടെ നേതൃത്വം അവിടുത്തെ തണല് ഈ നാട്ടുകാരുടെ വലിയ ഭാഗ്യമാണ്. അള്ളാഹു ആ തണൽ ഒരുപാട് കാലം നിലനിർത്തി തരുമാറാവട്ടെ. അതോടൊപ്പം വലിയൊരു സ്ഥാപന സമുച്ചയം ഇവിടെയുണ്ട്. ദഅ്‌വാ കോളേജും ശരീഅത്ത് കോളേജും വനിതാ കോളേജും ഒക്കെ ഈ സ്ഥാപനത്തിന് കീഴിലായി പ്രവർത്തിച്ചു കൊണ്ടിരിക്കുന്നുണ്ട്. അല്ലാഹു ഇനിയും ഉയർച്ചയിൽ നിന്നും ഉയർച്ചയിലേക്ക് എത്തിക്കുമാറാവട്ടെ. മഹാന്മാരായ സാദാത്തുക്കൾ അവരുടെ തണൽ ഒരുപാട് കാലം അല്ലാഹു നമുക്ക് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ എന്ന് ദുആ ചെയ്ത് ഇൻഷാഅള്ളാ കുറച്ച് നശീദകളും ബുർദയും ഒക്കെ ചൊല്ലി നമുക്ക് ദുആർന്ന് പിരിയാം. അല്ലാഹു മജ്ലിസ് ദുആ ഇജാബത്തുള്ള മജ്ലിസായി സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. ആമീൻ. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا ൂ
صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. أدم الصلاة على الحبيب محمد. أدم الصلاة على الحبيب محمد فقبولها فقبولها حتما بدون تردد. أعمالنا بين القبول وردها إلا الصلاة إلا الصلاة إلا الصلاة على الحبيب محمد. اللهم صل وسلم وبارك عليه. طالما أشكو غرامي يا نور الوجود، طالما أشكو غرامي يا نور الوجود، وأنادي يا تهامي يا معدن الجود، وأنادي يا تهامي يا معدن الجود. طالما أشكو غرامي يا نور الوجود، طالما أشكو غرامي يا نور الوجود، وأنادي يا تهامي يا معدن الجود، وأنادي يا تهامي يا معدن أحلى بالشهود، منيتي أقصى مرامي أحلى بالشهود، وأرى باب السلام يا زاكي الجود، وأرى باب السلام يا زاكي الجود. طالما أشكو غرامي يا نور الوجود، طالما أشكو غرامي يا نور الوجود، وأنادي يا تهامي يا معدن الجود، وأنادي يا معدن الجود. يا طراز الكون إني عشق مصداها، يا طراز الكون إني عشق مصداها، مغرم والمدح فني يا بدر يا بدر التمام. طالما أشكو غرامي يا نور الوجود، طالما أشكو غرامي يا نور الوجود، وأنادي
الهامي يا معدن الجوبة أنادي يا تهامي يا معدن الجوبة صلوا عليه شفيع الأمة بذكر رسول تشهد بذكر رسول تشهد الهمة يا ربي بجاه النبي أزيه الغمة يا ربي بجاه النبي أزيه الغمة حبيبي بدر المنير شفيع عند القدير صلوا عليه صلوا عليه شفيع الأمة بذكر الرسول تشهد الهمة يا رب يا ربي بجاه النبي أزيه الغمة يا ربي بجاه النبي أزيه الغمة صلوا بأحلى الكلام صلوا على البدر التمام رسول خير الأنام صلوا عليه صلوا بأحلى الكلام صلوا على البدر التمام رسول خير الأنام صلوا عليه صلوا عليه شفيع الأمة بذكر الرسول تشهد الهمة بجاه النبي أزيه الغمة يا ربي بجاه النبي أزيه الغمة مدد يا نبي مدد مدد يا نبي مدد يا نبي مدد مدد يا نبي يا مبعوث فينا نورت المدينة يا مبعوث فينا نورت المدينة جئت بالرسالة والأمر ابتدى مدد يا نبي مدد مدد يا نبي مدد يا نبي مدد مدد يا نبي يا أمي يا الله بالصدق تكلم يا أمي يا عالم بالصدق تكلم يا نبي مدد يا نبي مدد مدد يا نبي يا
الأدب يا مسك الختام يا خير الأنام الله يا مسك الختام أنت لي إمامي قلبي بك اهتدى يا نبي مدد يا نبي مدد يا نبي سبحان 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 الذي أطلع في شجر ربيع الأول قمر نبي الهدى وأوجد نوره قبل خلق العالم وسماه محمد اللهم صل وسلم وبارك عليه أنت قمرنا أنت سيدنا أنت شفيعنا يا رسول الله أنت قمرنا أنت سيدنا تشفيعنا يا رسول الله أنت قمرنا أنت سيدنا أنت شفيعنا يا رسول الله أنت قمرنا أنت سيدنا أنت شفيعنا يا رسول الله حب النبي صار في القلب فازدهر أنا رادي دربي ونور البصار الحب هو أنت والخير هو أنت والنور هو أنت يا رسول الله يا رسول الله أنت قمرنا أنت سيدنا أنت شفيعنا يا رسول الله حب النبي صار في القلب فازدهر حب النبي صار في القلب فازدهر أنا ردي دربي ونور البصر الحب هو أنت والخير هو أنت والنور هو أنت يا رسول الله والبشر هو أنت والسعد هو أنت والسعد هو أنت والفضل هو أنت يا رسول الله يا رسول الله أنت قمرنا أنت سيدنا أنت شفيعنا يا رسول الله جمال طلعته قد أخجل القمر جمال طلعته قد أخجل القمر يزيد نظره يزيد نظيره حسنا إذا نظر الحب هو أنت والخير هو أنت والنور هو
رسول الله أنت خبرنا أنت سيدنا أنت شفيعنا يا رسول الله أنت خبرنا أنت سيدنا أنت شفيعنا يا رسول الله وسلم وبارك عليه കുറച്ച് നസീദകളാ പാടിയത് ഇൻഷാല്ലാ ബുർദയിലേക്ക് കടക്കാണ് ബുർദ ചൊല്ലുമ്പോൾ എല്ലാവരും കൂടെ ചൊല്ലണം ബുർദ എല്ലാറ്റിനും പരിഹാരമാണ് ബുർദ ചൊല്ലുന്നവൻ ബുർദയാകില്ല എന്നാണ് മഹാന്മാരായ ആശിഖുകൾ പഠിപ്പിച്ചത് നീറുന്ന പ്രശ്നങ്ങൾ പ്രയാസങ്ങൾ പ്രതിസന്ധികളുമായി മജ്ലിസിലെത്തിയവർ ദുആ കൊണ്ട് വസീത് ചെയ്തവർ എത്രയോണ്ട് ക്യാൻസർ രോഗികൾ ട്യൂമർ ബാധിച്ചവർ ഇന്നിപ്പം കൊണ്ട് വന്നപ്പോൾ അവിടെ നിന്ന് ഒരു പ്രത്യേകം ആരക്കാൻ പറഞ്ഞു ഇങ്ങനെ ചെറിയ പ്രശ്നമുണ്ട് അല്ലാഹു ശിഫ നൽകുമാറാവട്ടെ അങ്ങനെ ഒരുപാട് ആളുകൾ അപ്പോൾ രോഗമുള്ള ആളുകൾക്ക് വലിയ മരുന്നാണ് ബുർദ അപ്പോൾ ആ നിയ്യത്തോടുകൂടെ എല്ലാവരും ചൊല്ല അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാവട്ടെ അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് യാ സയ്യിദി യാ ഹബീബല്ലാഹ് യാ സയ്യിദി യാ റസൂല ولا أريق تاريخ
لذكر الباني والعالمين. فكيف تنكر ربا بعد ما شهدت به عليك عدل الدمع وسقم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وأثبت المجد خطي عبر الدين وضنا مثل البهار على خديك والعنم. نعم سارا طيف من أقوى يا لائمي في الهوى الأذري بمعذرة مني إليك ولو أنصف سلام تلومي. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وأثبت المجد خاطي عبر الدين وضانا مثل البهار على خديك والعنم. نعم سار طيب من أقوى فأرقاني والحب يعتريض لذاتي بالعالم. يا لائمي في الغابة عذري لي معذرة مني إليك ولو أنصفت لم تلومي. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. عادتك حالي يا لا سيدي بمستترين عن الوشاة ولا لائب منحسب. أحمطني النصح لا لست أسمعه إن المحب عني الذل في صممي. إني تهمت نفسي الشيب في عدلي والشيب أبعد في نصح عن تهمي. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فإن أمارتي بالسوء ما تعظى من جهلها في نذير الشيب والهرم. سبيلا الفعل الجميل قرا ضيف ألم وبرأسي غير محتشم. لو كنت أعلم أني ما أوقره كتمت سرا بدالي إنه بالكتم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. من لي بردي جباحي من غضايتها كما يرد جماح الخير
بالنجم فلا ترم بالمعاصي كسر شجبتها إن الطاعة ما يقوي شهوة النجم والنفس كطفل إن تقبله شبع فاطمه يا فاطمي مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يسمي أو يسمي وراعيها وهي في الأعمال سائمة وإن هي استحلت المرعى فلا تسمي كم حسنت لذة للمرء قاتلة الله من حيث لم يدري أن ثم في تسمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم شر من التخم واستفري عند معام عين قادم تلاء من المحارم والسمح يبتدى دمي وخالق النفس با شيطان وعصيه ما إنهما محظى كالنصح فاهمي ولا تطع منهما خصما ولا هكما فأنت تعرف كين الخصم والحكم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم أستغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسلا لذي عقومي أمرتك الخير لا أمرت به وما استقمت فما قولي لك استقيمي ولا تزوجت قبل الموت نافلة ولم أصلي سوى فرض ولم أصومي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم صل وسلم على النبي اللهم صل وسلم وبارك عليه مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخالق كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك
فيك خير الخالق كلهم. ظلمت سنة من أحيا الظلام إلى أن اشتكت قدماه من ساغب أحشاءه وطوى تحت الحجارة كشحم مترف الآدم. ورابطته الجبال شم من ذهب عن نفسه فأراها أيما شمبي. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخالق كلهم. وكيف تدعو إلى الدنيا ضرورة من لولاه لم تخرج دنيا من العدم. يا محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهل مقتحم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخالق. دعا إلى الله فالمستمسكون به مستمسكون بحبل غير منفصم. فاق النبيين في خلق وفي خلق ولم يدانه في قلبي ولا كرمي. وكلهم من رسول الله ملتمس صرفا من البحر او رشفا من اليمين. وواقفون نقطة العلم أو من شكلة الحكم. فهو الذي تم معناه وصورته ثم اصطفاه حبيب بارئ الدسم. جل مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم. دع ما دعته النصارى
يحكم بما شئت مدحا فيه واحتكيمي وانصب إلى ذاته ما شئت من شرفي وانصب إلى قدره ما شئت من عظمي فإن فضل رسول الله ليس له فإن فضل رسول الله ليس له حق فيعرب عنه نطيق بفمي مولاي صل وسلم دائما لولا ثبت قدره آياته علما أحيا اسمه حين يدعى تاريس الإمام لم يمتح النبي ما تعي العقول به حرصا علينا فلم نرتب ولم نهب أعيا الورى فهم معناه فليس يرى للقرب والبعد فيه خير مفهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كالشمس تظهر لي للعينين من بعدي صغيرة وتكيل الطرف من أمامي وكيف يدرك في دنيا يا منتسر لو عنه بالحلم فمبلغ العلم فيه أنه بشر وأنه خير خلق الله كل نبي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكل آي أتى رسل الكرام بها فإنما اتصلت من نوره بهم فإنه شمس في الظلم أكرم بخلق نبي إن زانه خلق بالحسن مشتمل بالبشر متسم الزجر في طرف والبدر في شرف والبحر في كرم فيه مبي كأنه أقوى فرد من جلالته في عسكر من تلقاه وفي حشم كأنما اللؤلؤ المكنون في صدف معدن منطق إنه مبتسم لا طيب يعدل طول فلما أعظمه طوبى لمن تشيق إنه مبتسم خطبيت
ارحم لنا يا محبوبي مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. خدمته بمدي إن أستقيل به ذنوب عمد مضى في الشعر والخدم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. إذ قل دنيا ما تخشى عواقبه كأنني بهما هدي من النعم. أطعت غي صبا في الحالتين وما حصلت إلا على الآثام والندم. فيا خسارة في تجارتي ها لم تشتري دين بي دنيا ولم تسمي. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ومن يبيع أجلا بعجله يبي الله الغبن في ضيع وفي سلام. إن آتي ذنبا فما أحدي بمنتقلي من النبي ولا أبلي بمنصرمي. فإن لي ذمة منه بتسميتي محمد وهو فالخلق بذممي. إن لم يكن في معالي أخي ذنبي يدي فضلا وإلا فقل يا زلة القدمي. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أشهد أن يحلم راجي مكارمه أو يرجع الجرم غير محترم. ومنذ ألزمت وبارك عليه
അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. സയ്യിദുന റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ യഥാർത്ഥ മുഹിബ്ബീങ്ങളിൽ ആശിഖീങ്ങളിൽ അല്ലാഹു നമ്മെ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. നാം ചൊല്ലിയ ഓരോ വരികളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് പടച്ച റബ്ബ് നമ്മുടെ കൽബ് നന്നാക്കി തരട്ടെ. ജീവിതത്തിൽ ഇന്ന് വരെ നാം ചെയ്തു പോയ സകല പാപങ്ങളും അല്ലാഹു വിട്ടുപുറത്തു മാഫാക്കി തരട്ടെ. നമ്മുടെ ഈമാൻ അല്ലാഹു സലാമത്താക്കി തരട്ടെ. ആഖിബത്ത് അല്ലാഹു നന്നാക്കി തരട്ടെ. പുന്നാരപ്പൂവ് ഹബീബ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ കാണാൻ അവിടുത്തെ കൈയൊന്ന് പിടിച്ച് ചുംബിക്കാൻ, അവിടുത്തെ കയ്യിൽ നിന്ന് ഔദുൽ കൗത്തർ വാങ്ങി കുടിക്കാൻ, അവിടുത്തെ ശഫാഅത്തിൽ ഒരുമിച്ച് കൂടാൻ മരിക്കുന്ന സമയം ഹബീബുന റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പുഞ്ചിരിയുള്ള മുഖം കണ്ട് മരിക്കാൻ പാപികളായ ഞങ്ങൾക്ക് ഈ മജ്ലിസിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹു, തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹു, തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹു. റഹ്മത്തിക യാതിക അൽഹംദുലില്ലാഹ്. നമ്മളെ തോഹ തങ്ങളുടെ പപ്പ എത്തിയിട്ടുണ്ട്. ഇനി അവര് കുറച്ച് മധു പാടിയതിനു ശേഷം എഴുന്നേറ്റ് നിന്ന് യാ അക്രമ ചൊല്ലി ദുആ ചെയ്യും. അല്ലാഹു മജ്ലിസ് ദുആ ഇജാബത്തുള്ള മജ്ലിസായി സ്വീകരിക്കുമാറാവട്ടെ.